بسم الله الرحمن الرحیم کھڑکیاں اتار دیتیاں گئی ہیں ایتھے اندر موڑیاں دے لگن گئی ہیں کھڑکیاں اے ڈارٹس نے اے وی پلسٹر ہو گئی ہیں دروازے دروازے موڑیاں دے لگنے نے پرانیاں کھڑکیاں لکڑی دیاں ٹوٹے ہوئے شیشے سب ریپلیس ہو جان گے انشاءاللہ مسجد ایک سائڈ تے گلی رستہ اسمبلی پلیس انشاءاللہ اللہ پاک کے کرم نازل ہوئے سب کچھ جو ہوئے ہاں جی آپ صاحب کپوں لے لو اے حافظ صاحب نے اسٹوڈنٹ نے مسجد درس دے دیکھو کپ تلاش کر رہے ہیں کھڑکیاں لگن تو بعد ہی آپ کہہ کے انشاءاللہ بہت جائے گی انشاءاللہ